ياد اٿئي جڏهن منهنجا ڀلا وقت هيا، مان توکان ناراض ٿيندم ڪيئن پرڇائڻ جي لاء روپ ڏيکاريندين. ها؟ ڪيئن پرچائڻ جي لاء مسڪي بازيون ڏيکاريندي، مسڪا هڻندي، ايلاز ڪندي، بلڪه تون ته کڻي ايلاز ڪندي مسڪا هڻندي نه، ان وقت ۾ منهنجي دل ۾ تون پنهنجي لاء من هڪڙي جاء پيو ٺاهين. تون مون کي پرچائڻ جا کڻي رنگ ڏيکارين به ڪهڙا به، پر منهنجي دل ۾ تنهنجي لاء جاء ٺهندي پئي وڃي. جيڪڏهن سمجهدار هجي ها نه، سمجهدار، ته برو وقت رب منهنجي مٿو نازل ڪيو نه ته اهو به تنهنجو امتحان هيو. بري وقت ۾ حوصلا ڏيندو آ، دلاسا ڏيندو آ، تون ته غيرن سان ملي ڪري مون کي تون تڪليف ئي پيو ڏين. اهي اميديون تو ۾. مان توکي ڪنهن حال ۾ نه ڇڏيو، مان توکي ڪن موڙ ۾ نه ڇڏيو. تون منهنجي برن وقتن کي ڏسي منهنجي ناراضگي کي به نه پرچائي سگهين. منهنجا حال ڪهڙا هيا سڀ توکي خبر هئي. پر تون چلو ٺيڪ آ، مون کي تون ڇڏي وئين، دنيا وارن سان ملي ڪر تون مون کي ايذاء به ڏين، ٽارگيٽ به ڪري، حملا به ڪري، پر رب مون کي کڻي وتو. اڄ تون ته منهنجي سامهون ناهين، تون ته منهنجي دل ۽ دماغ ۾ به ناهين، ها پر مان توکان بغير مري به ڪونه ويو آهيان ۽ منهنجو واعدو آ، منهنجو واعدو آ، هي ته منهنجو ابي وقت يي ميرا اسٽارٽ هوا هي نه، آگي تون خود ديکيگا.